یار، چوتھا ݙینہہ بندہ گندا کیتی پئے پریشان، پتہ نہیں کون ہے، کون نہیں۔ کون ہے، پتہ نہیں کون نہیں۔ اے داستان اے ماں باپ تے اولاد دی۔ ݙو سیاݨے پتر تے ہک بھولا پتر ہا۔ لکی بھائی، ابے کوں کوئی طرح چکر وغیرہ ݙے تے نا، بھرا اپݨا تو اے بھولا شولا غریب، اوکوں آپاں دھکا ݙے تے نا، آپاں ساری جائیداد، سارا پلاٹ نا، آپاں اپݨے ناں کروینے، ٹھیک ہے؟ صحیح ڳالھ ہے تیری، صحیح ڳالھ ہے، کرینے ہیں کجھ نہ۔ اے ݙیکھ، اے ودی تھیا بھولا، نک کپائی ودے، پورے علاقے اچ خراب کیتی ودے، ونڄ چل، دفع تھی۔ میݙے بھولے کوں دھکا ݙے ݙتے نے۔ اتھی اڄ میں نال ڳالھ کرینا۔ نامرادو، بھولے کوں دھکا کیوں ݙتے وے تساں؟ اے پورے موضعے نک کپائی ودے، توں آہدی کہنا سئیں کوں دھکا کیوں ݙتے وے؟ واہ واہ ابا، توں ساݙی سارے علاقے عزت تے سارا نک کپائی ودے یار۔ توں ہناں رہ رہ تے ابا بھولا تھی ڳئیں یار۔ نامرادو، اے اپݨی دنیا راہندے، تساں اپݨی دنیا راہندے وے۔ آؤ میݙے نال تساں۔ ابا سئیں، اتھاں کیوں گھن آئے وے ساکوں؟ میݙا پتر، میں بݨیندا پیاں مسجد۔ ٹھیک ہے سئیں۔ اتھاں جیڑھا جنت دی مٹی گھن آسی مسجد کیتے۔ اچھا۔ میں مسجد تعمیر تھیوݨ دے بعد ٹھیک ہے۔ ساری جائیداد اوں پتر دے ناں کر ݙیساں۔ ٹھیک ہے سئیں۔ ٹر پوندن سیاݨے پتر جنت دی مٹی ڳولݨ۔ میݙا پتر، توں ہی ونڄ جنت دی مٹی لبھ آ۔ یار نکی خاں، آپاں ابے کوں زمین دے ناں آہدے ہیں، ابا آہدے جنت دی مٹی لبھ آؤ۔ بس یار، بھولے نال رہ رہ تے او وی بھولا تھی ڳئے۔ کیا آکھے بندہ، کݙوں لبھوں جنت دی مٹی؟ اتھاں لبھدی ہن کہیں ہوں؟ ساری تاں مٹی ہے، جنت دی مٹی کتھوں آوݨی یار؟ مٹی ہے بھئی، جنت دی کݙوں لبھوں؟ جنت تاں ماء دے قدماں دے وچ ہوندی ہے، او سوچیندا ہے کیوں نہ اے مٹی وی جنت دی ہوسے، چا تے ٹر پوندا ہے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام، لبھ آئے وے مٹی؟ کتھوں لبھوں سائیں، سارا جہان ڳول ڳول تے ول آئے ہیں۔ جنت دی مٹی دنیا اچ لبھدی ہے بھلا؟ کہیں نہیں لبھی، کݙوں لبھوں؟ جنت دی مٹی دنیا اچ لبھ ویندی ہے۔ کتھاں لبھدی ہے سائیں؟ ابا، مٹی میں لبھ آیا۔ او آ ڳئی بھولا ٻیا۔ انہاں چیتا پٹی ڳیا، جنت دی مٹی کݙوں جنت دی مٹی لبھدی ہے، مٹی چا آئے۔ پچھݨ ݙیو، کتھوں مٹی لبھ آئیں توں؟ اے اماں دے پیراں دی مٹی چا آیاں۔ جݙاں بھولے دی ڳالھ سݨدن نا سیاݨے، وت حیران رہ ویندن کہ واقعی جنت تاں ماء دے قدماں دے وچ ہوندی ہے۔ پیارے، اپݨے ماں باپ دا خیال رکھیا کرو۔